هلا والله بقناة جيش الظلام يا حبايبي الاساطير، رجعناكم بفيديو جديد وحلقة جديدة من سلسلة جديدة، سلسلة ابطال كرة الفرسان الى زمان 2013. وخلنا نبلش. انا العبها على محاكي الوي. يا الله بلش. طبعا انا عندي save، بس راح ابلش اللعبة من الصفر وياكم. والله خالي نكتب اي شي بالياباني، يعني مشكل يا لون، لان انا حرفيا ما اعرف بالياباني شنو هو سالفته. ملخص الحكي ما نعرف، ماكو لغة انجليزية. سمينا النادي اي شي. الصورة نحط بيان. يلا طبعا لا تنسونا بال like والاشتراك يا حبايبي الاساطير، ونخليكم مع اللعبة. هذه تعلمني، هذه شبيه ما نعرف اللعبة، ما نعرف إلا كل شيء. ما تعب الطاقة، هاي الدافع، هاي حارس. طبعا هاي الطاقة مالتي، لا لاعب عنده طاقة ولا ما عنده طاقة، يعني تعليمات. أنا نشوف والله شو عندك. مكسي ماكس مع اللعبة ودي بيها مكس ماكسات، كل مكس ماكسات موجودة. أنا أريد أعرف مهارة وحدة، شلون نراوغ بنياد قمر. أنا نشوف هاي والله أنا أعرفها زين. تمام خلاص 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 خلاص، ما اريد تعليماتك، ما اريدها. يا الله بلشنا حبيبي، نعرف اللعبة، لاعبينها من قبل. شو القصة؟ والله شباب لاعبها ومختمها من قبل، بس بديت وياكم ولد من جديد. تمام تمام يا ولد. أبطال الكرة الفرسان. وهسه خلينا نبلش تختيم القصة. نروح المنطقة أم النجمة الواحدة ونبلش. منطقة النجمة الواحدة. والله كبيرة المنطقة مو صغيرة. يا الله نبلش أول لعبة ضد عامر. تمام طبينا، let's go. يلا خلينا نشوف. بدينا اخذ عقاب، روح صقر بيان امير، هذا ما اعرف شو اسمه، هذا شو اسمه وليد والله نسيت. امير صقر عقاب، يلا عقاب جمع طاقة هي. ابي اضرب، خليني نزودها. شن هاي هاندو. عقاب يسجل الهدف الأول. تمام حلو. يلا حيان اشل اشل اثنين. إيكزو أو افتح مراوغة حوالي. اللعبة صار بيها تكسير. أحد يفهمني هذا شلون فلتوه؟ أصدها ب level 1 زايد عليها أصلا، زايد عليه. لا تقول لي الطبال يصدها طبعا. روح هاني صقر حيان. وخر وخر وخر، اضرب ضربة لحن الكرة رتشمرو. جيان عنده طبت لك جول. وين اكوان هاي؟ ابلع ابلع ابلو يبلو. عاد هذا كنت على البطاقة السنة الجاية. سدد سيف الكاتانا، اضرب. هو هذا راح يضعفها. تنصت خالتك الشاكرة. يمكن يصدها والله، حتى طبت عليه يعني. اضعف لك الطابة بعد ما يلقى يشقص. يلا يبلو. اقول لك انا نفعل power الفريق ونطبيهم دوسة ونص. اضرب زين الاثول العقاب. ليش ما اخذت؟ يستلم هاي العاصفة الترابية ما ادري شنو. زين انت فتحت المهارة ليش قفلتها؟ لوتي لوتي ما عندنا طاقة. عقاب اقول لك خلينا نسددها منها لا قطعوها. ستوب علي ما يصدها، ما يصدها. دبلع كبش ودي عدي عشي. ابلع ابلع. ما عاد يا الشخصية مو كل شعبة، بس راح اخليها. سلمي ليه لا. خليني اشوف يصدها لو ما يصدها. صدها والله انك ضعيف يا الله. حيان رجع ودي. انا ما عنده طاقة. معود. شوي نقترب والله. خلونا نشددها نص الملعب. شو تقولون؟ هذا خايف يفتح لي مراوغة. جو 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 هم اضرب اندفاع الرياح. لا. شو تقول لو تقول له مو غلط؟ انا اقول يصدها. انا ضعيف امات يصدها. طب معاذ ضعيف لعد يا ولد. لعد اشتري لي مهاجم غير معاذ. معاذ يعني level 2 و power الفريق وصدها عامر بسهولة. يعني ضعيف معاذ. هذا ابو شعر الاخضر الاسود العبد. لا يا ولد هو اضعف شخصية. يعني تخيلوا هاي اضعف نسخة من عامر، اضعف نسخة. ما استطاع يقبض علي. اشتري. هاي معود. يا اخي هذا الفريق يفتحون مهارات مراوغة وجعاه. ايش بيك تصيح؟ يلا معاذ فرصتك، ولا انت ما راح تقوم، بس يلا. ايه يلا بالله راوينا. ماجندا هاندو. طبت. ثالث قبل شوي ما طبت. فيني؟ هاي مهارة الصد level 1. ما استعمل level 2، ما عدا طاقة. زين يلا ما تبدي حوالي. انتهى الشوط الاول. شوط اول 6، لا الشوط الجاي ايش قد؟ 10. والله يا ولد لو ادري ايش كنت حطيتها على الصعوبة القصوى. روح الصعوبة القصوى عاد بيها شوية يعني حماس. يلا يا معود فضلت راسكم راج. يلا حيان، يلا يا معود. ادري مسددها من عرعر ويا وين الطب بشرفك. والله اذا احصلها بيدي، والله بيدي. لا لا لا، بيديك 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 بيديك. صدها ضعيفة يا اصلا. شوفوا صديناها باليد، ولا استعملها لا مرة ولا بطيخ. لا حلو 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 حلو. انتوا قاعد يسددوني من نص الملعب يا وين الطب شرفك. الله كلك level 1 كافي عليها. من كاستي. حلو روح. اي فتحنا باب الفريق، خلينا نروح. كليك هاي جول. عنده اكيد الطب، يا ما طبط غير اشق هجوم يا وليد. وحكت عليه. شو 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 يا ابويا، ايش قد يفتحون المراوغات؟ خالتك الشقرة. اسد مسدد من نص الملعب، كريستيانو انت الخاطر الكعبة. fire tornado. كاستي ودي. بساعة فتحها، بساعة شو بساعة ما تقول لي حوالي. الله شلونك العزيز؟ هذا بس تفسحون علينا مهارات. تعال ودك لا ابلع. يلا سلم منه. وياك شنو هذا جون؟ سدد سدد راسك مطعج. هندو الله طيح حظك. ما يعني ما تعرف تسجل على عامر اضعف نسخة له. كفو امير والله كفو. شوفوا هاي واحد راح سدده من نص الملعب، لا طبد ما له علاقة. اضرب. اما جنا هاندو، لا بشرفك، هاي من نص الملعب، خرب عرضك. كاش بذاك ابو شعر الاخضر شو اسمه معاذ، ما اقدر يسجله، وديته ابيك من خارج منطقة الجزاء سددني. ولك من نص الملعب ادري كريستيانو انت خاطر الكعبة، ميسي مو هيك. سد عم سدد من نص الملعب. تورنيدو بس خال ما طب يعني قوة طوف. اقول لها خال لا تتعب روحك، اقصدها بيديك تقدر لها. انت الزلمة طاح حظك وحظ خلاك زلمة. يا الله لبوي راح يصدها بيده اللي اغبر، لبوي اللي يقدر لها طلع مو زلمة يا ولد. يلا يلا عادي، هو هدف واحد. ما اريد اخلي المسجون الثاني، لا اكو ناس يزعلون من عندنا والله. دبلع يا بس القصة خاطر الكعبة، ما تقولوا لي وخر. الساعة واحد فاتح لي مهارة. يمه ولك انت ما تقول لي من طلعت. لا اله الا الله، الله يرحمه والله كان خاص رجال. الله بيان. شدد اضرب دور. الهدف التاسع. جنا هاندو بابو ما تاكل خرا. وينك وين هاي؟ سجلنا عليك 9 اهداف. ويلي. او فعل بور الفريق. حصلنا حصة الكلب. دو ميستو الضباب. يا الله العزيز، يلا لاك. الله والله مللوني، يسجلون من نص، يسدون من نص الملعب. والله شباب الخاطر خلنا نصدها من ليفل 1 لا يسد العين الثاني. حلو، وما تين طاقة مجانية يعني ما راح يصير بينا شيء. يلا خلينا نسجل العاشر، العاشر، العاشر يا ولد. اضرب. روح. هاندو. لا بشو عاشيها عم شنو تكذب هاي اللعبة؟ يعني قبل شوية سجلت منه من نص الملعب، شنو هسه ما يسجل؟ شنو تكذب؟ جو وقع على طيزه. هاي كم صف؟ صف لا بلحهم العاشر صدقي. فزنا، كان فوز يعني سهل. لو هذا الشي تحت الصعوبة أقوى شي. يابا خلينا نشوف ايش حسنا تطويرات في الفريق. حلو الفريق كله تطور، حلو جميل. فزنا. أدري. زين، خلينا نروح نشوف. ما ادري شطتني. وقضى العزيز. طبعا لهنا وننهي مقطع اليوم. لا تنسون بال like والاشتراك. شباب، الفيديو الجاي راح نواجه وياك الفريق اللي قاعد ينتظرنا. لا تنسون بال like والاشتراك يا حبايبي. اذا عجبكم الفيديو حطوا like واشتراك. ما بقينا على 50 مشترك، بس 3 مشتركين. والقاكم يا حبايبي في فيديو جديد، ويلا الله وياكم.